أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد في مقام آخر: بسم الله منهم واتقوا أجر عظيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم. إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد في مقام آخر: بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. دروسي بلد آوازان صدق اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزوں، دوستوں، اے پیارا بھائیو، اماں جو قرآن شریف کے مختلف جگہن تا کچھ آیت تلاوت کیوں ہیں، دعا کروں اللہ تعالیٰ مکھے صحیح صحیح بیان کرنے کی توفیق عطا فرمائے، اے اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کے قرآن پاک کے مطابق عمل کرنے کی توفیق عطا فرمائے. پہلے نمبر تے امہد آجو حکایت سبوری تلاوت کرو جہ میں اللہ تبارک و تعالی ایمان اور سانگل ہے ہوا فرمائی یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. اے ایمان وارو، اسلام میں پورے جو پورا داخل تھی ہو جو ولا تتبعوا خطوات الشیطان، شیطان کی تابعداری نہ کرو. انہو لکم عدو مبین، شو تیو تواجو چٹے میں چٹو دشمنا.
اللہ سائیں ان دے دوستی سان بچائے آمین جو شیطان انسان جو چٹے میں چٹو دشمن تھو بیو نٹھے ہو پر موت دے وقت میں بھی اچھی دشمنی پوری کرو کہ بلگ جو آگر کھڑتا اللہ جی نیکبانی جو تمتے سکرات آئی موت آئی آنے گھر والا بیٹھا مکھا کلمہ پڑھن تھا شو تو مجھے سنے عربی سائی صلی اللہ علیہ وسلم فرمائے وا تلقینو موتاکم بلا الہ الا اللہ جے تے موت اچے تتا مجھے متا بھی ہی کرے کلمہ جی تلقین کردا کہ منا پڑھن دا کہ ان کے یہ نہ چوندا کہ او تکلمو پڑھ متا موت دے سرسی جے کرے نہ کرے وجے انکار کرے وجے مسلمانی کو باہر ہجو وجے تے جے کرے حکومت تا وہی کلمہ پڑھدا کہو تے من تا جو کلمو بڈھی ہو بھی کلمو پڑھی کرے پاجے رب نے مسلمان تھی کرے ہائے منا حکومت موت والے جے متا تلقین نہ پڑھدا کہو ہارے نہ بزرگ جے متا گھر والا وچا کلمہ پڑھن کا پر بزرگ جے زبان تے ایکڑا فارسی میں لفظ جاری ہا جے کو چوے پیو تے نوے پذیرم نوے پذیرم جے جی منا ہے تے ماں قبول نہ تھو کیا ماں قبول نہ تھو کیا گھر والا حیران تھیا اسا کلمہ کو ہوش میں آیو گھر والا چوے تے سسا تو تے کلمہ پڑھوں گا تو چوے پیو نوے پذیرم ماں کلمہ قبول نہ تھو کیا اسلام کو باہر ونے پیو چون لگو ماں کہاں کے جواب نہ ملوا کہ باقی کہے کے جواب نہیں اسا تے بیٹھا کلمہ پڑھوں گا کہ گال بدو جڑی ماں تے موت آئے او سختی تھی کنے ایڈی ماں کے لگی پیاس لگی ماں سمجھو کہ تو بھی پانی پیاں پر مجھے کنے نہ مرنے او ماں نظر کم دیکھو جوانا جے کے شیشے جو جگا پانی جو بھرے متھو اچھی بیچھو پانی ماں کے نظر بھی اچھے پیو ماں کے چون لگو پانی پی دیں کہ ماں ساما کے انجے لگی ہوا پانی پی دیں ان گلاس میں پانی ودھو ڈن ماں کے متھا ان جو گلاس میں ہتھ پیو ہے چمو جو پیو ماں کے چون لگو ایکڑے شبد میں پانی ودھو سائیں کہ ماں سے کیڑو شبد بھی کہ رب کے ذات سے شرک کر تو ماں پانی دے ائے تو ماں لکڑی گلاس کے چو ماں سے نوے پدیر نوے پدیر ماں کے تو جو یہ شبد قبول نہیں ماں ان دے تو مری سگا تو پر رب کے ذات سے شرک کری بھی نہ کر سے سبحان اللہ ماں شیطان انسان سا موت دے وقت وچ اڑ دو کدی اللہ سہی قران پاک میں سبق نو کہیو تو ا دے چٹو دشمن دا تری آت کریم میں پلا جے دو یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو سبحان اللہ چاہتا ہے رب رکھے وقت میں انہیں جی حفاظ رکھتے ہوا لیکن دل سا سبحان اللہ چاہتا ہے رب رکھے وقت میں حفاظ رکھتے ہوا مشہور واقعہ حضرت نوح علیہ السلام اللہ جو نبی بیڑی تو چاہتا ہے ایکڑی پوری ہی اللہ نے کہ بکنو نے روزانہ کھیر کھڑی دی اس ایکڑی کھیر کھڑی دی جسے تو نوح علیہ السلام بیڑی چاہے تو اللہ نے نبی ہے مان دا پانی پینے کا پریشان ہے پرے پرے کو کھلی مشکا بلدان تنی پانی پینا ہے ایک آدھو اترو پانی آنی دے یہ بیڑی ہرائی دے حضرت نوح علیہ السلام چاہ لگو پوری تو سے خبر آئی اللہ دی وزا بھی دو سیلا بھی دو لیٹ آئی دی کوئی نہ بچ دو اللہ ایمان آن یہ بچاو جلا حکم کیوں ماں تنی دو بیڑی چھنے پوڑی چاہ لگی ابا مو ماں بھی نکلمو پڑے ہوا ماں بھی دے ایمان والی ہاں کہ تو بیاس ایمان والی شمارا ماں تو کے سوار کرد سے خدا جی کو جب عذاب آئے طوفان آئے سیلاب آئے حضرت نوح علیہ السلام کو نسیان تھیو وسارو تھیو کوڑی کے سوار نہ کہیں ٹے مہینہ پورا عذاب ہلو ٹن مہینے کا بعد میں عذاب بند تھیو اب قران پاک میں بند تھن والی جھوپڑی دی سلامت یہ جو کن دے دا پوری جھوپڑی میں بیٹھیا پچھو دی ویچھیا سبحان اللہ سبحان پریشانی پوشا کر دو اما پوری حال خدا اوال بدا
پان فرمائن تھا تو ماں محمد کے ڈاڈو خوش کيو آ ماں محمد کے ڈاڈو راضی کيو تھی ہاں اج کان بعد ۾ شام کي فرمائن تھا ان گند جي ننڙي رنگ جي ڪاري جو ماں محمد نالو رکھان ٿو ان نالي سان ان کي سڏيندا پيو سب صحابہ تکر کا ڏسو ته نبي سائين ڪهڙو ٿا نالو رکندس نبي سائين فرمائن تھا ان کند جي ننڙي رنگ جي ڪاري صورت جي سادي جو نالو ٿو ديوانو پر ديوانو ماں محمد کریم جو ديوانو ٿيو چيو ته نبي سائين راضي آهي نا اهو نالو ديوانو رکيو صحابہ کرام ۾ ان صحاب جو نالو ديوانو ديوانو مشهور ٿي ويو عيد کان هڪ اڳ ۾ نبي سائين جي دربار ۾ ديوانو صحاب وچ روئي ٿو پاڻ پاڻ کان شو ٿو روئي جيسائين صبح عيد جو ڏينهن خوشي جو ڏينهن ٻيا صحابي پنهنجي وارس هجڻ جي ڪري خوشيون ڪندا مان روئان ٿو ته منهنجو ڪو وارس ئي ڪونهي منهنجو به ڪو وارس هجي ها ته مان به خوشي ڪيان ها نبي سائين فرمان ٿا ديوانا گھبرائي نا پريشان نه ٿي تون لا وارس ناهي تنهنجو وارس مان محمد کریم آهي چو صلی اللہ علیہ وسلم خوشي ۾ خير سان عيد به گذري وئي کچھ ڏينهن کان پوءِ نبي سائين جي دربار ۾ ويٺو آهي نبي سائين فرمان ٿا ديوانا بي خبر جيڪڏهن تنهنجو ابو اما جيئرا هجن ها ديواني کان بي اختيار آواز نڪري ويو جيڪڏهن ابو اما جيئرا هجن ها مان کي شادي ضرور ڪرائڻ ها نبي سائين فرمان ٿا گھبرائي نا مان محمد به تنهنجي شادي جو انتظام ڪري ڇڏيو آهي سائیں ماں تکت جو میں روا رنگ جو کارو آ ماں کے کیم نہیں دو نبی سائیں فرمان تھا جنی وارش تو جو ماں محمد کریم آیا تو جو شادی جو اندرا بھی ماں محمد کریم کرے شرے ہوا خوشی میں ماں کے جو پھردو پھردو موٹی آیا سائیں بھلا کاتے تھے ہوا اگے نہ ہو تو نہ ہو اور یہ دیوا تو بدائے ہو کاتے تھے ہوا نبی سائیں فرمان تھا وجہ فرمان ہو جو صحابی تھی ان کے امام محمد کریم جا سلام دے وجنی کے پیغام دے تے دو وٹ نوجوان نیانی آ ماں کے محمد سائی موکل وا تبا دے نوجوان نیانی جو ماں سا نکاح کرا دیوانے پیغام دو تے بھے تو ہو جی وجی صاحب جو گھر وا تو کر پائے صاحب نکلی آ ان سے دیوانو بیٹھوا کیہ چل جا دیوانا نبی سائی تو کے سلام لینا چھ اے پیغام نہ تھے تے تو وٹ نوجوان نیانی آ ماں دیوانو شڑو آیا ماگے ماجے نوجوان نیانی سا نکاح کرا صحابی پیغام بدھی کرے بس کرے بیٹھو آ اندر نیانی دے کلن دے آواز منہ تو ٹکی آئی دسے تا کو دروازے کان بس کیو بیٹھو آ چپ کیو بیٹھو آ دیوانو دروازے کان باہر بیٹھو آ اما نیانی خوشا کر دیا با کیڑی گالا شو پریشان آ ابو جے دو نیانی گال بدھ ماجے نبی سے سلام کو گلان مجھے اکھن تے غم رہا اے ماجے پیغام موکلو تے وہ مجھے اکھن تے آ پر ماں پریشان نہیں جے کریا تے ماں دسا تو اے دیوانو کد جن رو آ رنگ جو کالو آ صورت جو سادو آ ماں پریشان ہاں دلائے مجھے نیانی مش قبول کدی ادا انکار کدی اما نیانی ٹن کر کرے روئی کر چے دیا ماں گال بدھا ماں بھی لگ رکھیا تھی تے اے دیوانو کد جن رو آ رنگ جو کالو آ صورت جو سادو آ پر ان کے جے موکل وا ہوا تو محمد کریم سنن جو بھی سرسار آ جے انہی ماں مش کرے موکل وا تو ماں کے مش قبول آ پیٹ میں نہ ہے ماں مکے دی زمین تے گھمدی ہاں پتھر لگن دا ماں کے ایزا اچے تو تکلیف دے دی پر جڑی رحمت دے العالمین مجھے پیٹ میں آیا اما ہم نہ فرمادی ماں پتھر تے پیر رکھدی ہاں تے پتھر پانی تھی ودا نہ کپا کا ودی ودا دی اما ہم نہ فرمادی سائیں جو مجھے پیٹ میں ماں پانے کرنے میں سوئی پیاں نند میں خواب میں نشاں تھی تے مجھے کمرے جو دروازہ کھلیو ماں ہی جو لگا کہ من سان سے دل نے پتی ایمان واری عورت آ دے جو چوری دے چن واگے چمکے تو مجھے قبرے میں چی کرے بیٹھی آ ایک آئی کلبی آئی ٹھی آئی چوتھی آئی پنجی آئی ہاں ماں پجری کو پوچھا کمی اللہ جی وانی تما کیر آ ہوتا جو کیا چن جو آ پہلے نمبر واری ماں کے بنا دیا میں
मांखे नथी सुञाणे मुंहिंजो नालो हवा थी मां आदम अलैहिस्सलाम जी घरवारी आहियां ॿी ॿुधाए थी मुंहिंजो नालो मरियम आहे मां ईसा अलैहिस्सलाम जी अमा आहियां टी ॿुधाए थी मुंहिंजो नालो आसिया मां फिरौन जी घरवारी आहियां चोथी ॿुधाए थी मुंहिंजो नालो हाजरा मां इब्राहिम ख़लीलुल्लाह जी घरवारी आहियां पंजी ॿुधाए थी मुंहिंजो नालो सारा मां बि इब्राहिम ख़लीलुल्लाह जी घरवारी आहियां मां पुछां कई मां तव्हां जो कीअं अचणु थियो आहे असां तोखे मुबारक ॾियण आयूं आहियूं त तुंहिंजे पिंड में जेको बचियो आहे उनजो नालो रहमत लिलआलमीन आहे ईंदो सभिनी खां बाद में पियो आहे पर सभु नबीअ जो सरदार मोहम्मद रसूलुल्लाह मको शरीफ थियो मुंहिंजे सोरे साईं जे उठड़ीअ ते सवार थी करे मके जे किचन में घबरायो न मां मोहम्मद तव्हांखां बदिले वठण लाइ न आयो आहियां मां मोहम्मद सभिनी खे माफ़ करण लाइ आयो आहियां अचो कलमो पढ़ंदा वञो मां मोहम्मद जन्नत जी ज़मानत ॾियां केरु न कलमा पढ़ी मुस्लमान थियनि ख़बर पई हिंदा औरत खे वञी काबतला जे ग्राहक खे वठी रोई करे चवण लॻी ओ मुंहिंजा अलाह मां मोहम्मद खे ॾाढा ॾुख ॾिना हलां मोहम्मद करीम जो हिंदा बि कलमो पढ़ी मुस्लमान थी ख़बर पई हुन काकरवासीअ खे जे मुंहिंजे सोणे साईं खे अमीर हमज खे चाचे खे यारहं टुकर कयो आहे किन वातनि में सत टुकर ईंदो आहे उनखे ख़बर पई त पैगंबर साईं हिंदा खे बि माफ़ी ॾिनी आहे उहो बि नबी साईं जे दरबार में अचे थो नबी साईं जी जॻह पई फरमान था काकरवासी मां मोहम्मद पंहिंजे चाचे जो तोखे ॾोह माफ़ कयो आहे बाक़ी हिकिड़े शर्त ते रहंदो कर कैमरा जो कर निमाज़ जे पहिरीं सिफ़ में न बीहंदो कर मां मोहम्मद जे साम्हूं छो त तोखे नज़र पवंदी आहे त मूंखे पंहिंजो प्यारो अमीर हमज़ो शहीद यादि ईंदो आहे मां मोहम्मद जो ॾुख ॾाढो थी पवंदो आहे तंहिंजे करे शर्त ते पाबंद थी तुंहिंजो बि कलमो क़बूल आहे तोखे बि मां मोहम्मद जन्नत जी ज़मानत ॾेई छॾी आहे जेके कल लख पती आहे अॼु वीचारा कख बि कोन ॾिनी घुरो त सभई अलाह पढ़ंदा कहिड़ा ताक़त वारो ज़ोर सां ॻाल्हायो हुयो को पाणी खे रोके सघे पियो या पाणीअ ते कंहिंजी हुकूमत सां ॻाल्हायो कंहिंजो हुकुम हूंदो आहे कंहिंजी ताक़त आहे ज़ोर सां चवंदा हली
سب کو جنی جو سمیت دو اچون رب جے دربار میں عجیبان دی رب سہی کے کلم گناہ دی درخواست تے تو معافی ملے جو معاف کرن وارو کیرا چا اللہ بھلا جو کیسا پرچی پئے ماتا کو پسا دو اللہ کو پسا کرن وارو آ زور سان گل ہے پر جے ان دے اڑو کا دیر ہی کوئی نہ اڑے کڑا ساڈی پرچی پئے دوا جو زندگی میں مجد میں نہ آیا اوچ تے آیا اللہ نے ساڈی پرچی دوا مدینے جو شہر کو جو سنو ربی سائیں صلی اللہ علیہ وسلم جو شہر مسجد نبویا ان مسجد نبوی میں ایک اللہ دے وانو ایکڑے طالب کے قران پاک جو سبق جو پڑھائے ابا جے کے قران شی وجہ سبق پڑھائندا ہن نا ماں وری گھر کیا تو اللہ نے وڈی برکت رکھی تو اللہ نے وڈو نور رکھو تو اساں دے علاقے میں لوڈرا شکار پور ضلع میں لوڈر دے برسا بڈڑو فقیر وڈی درگاہ مشہور اگے وڈو بڈڑو فقیر وڈو بھلارو انسان گزر گیو تو وڈے کو بلوچستان دعوت دی 20 25 مرید خلیفہ دے گڈ ہوئے کو ہمایوں اسٹیشن تے آیا ان وقت میں ریل ایک دفعہ ویندی اج وئی تو صبح ونی اسٹیشن تے بیٹھا سامنے نظر کے تے خبر دے بڑے دے ہٹا مولانا عبد الغفور ہمایوں نے رحمت اللہ علیہ یہ بلا دے وڈو بھلا انسان سی گزریو وہ بیٹھو قران پاک دا سبق دے تے بڈڑے فقیر دی نظر پئی خلیفہ نے منہ کر کے چے بلا جس نے ریل اچے ہلو تے وی اللہ اج قران تو بدھو سبحان اللہ سب یہ بیٹھا قران دی تعلیم دی بزرگ بھی دسی کرے ساگو تاری مشروع کی تھوڑی دیر کو بہنو ریل جو آئی ریل کوگا کیوں ہار منی نہیں بزرگ دسے بھی کہ ریل منی دی پر اٹھو کو نہ ریل نتی ہلی گئی گھنی دیر کو پہن سبق بند کیو قران جو بزرگ پان میں لئی ملیا او چوان لگو بڈھو فقیر ہلو تا ہانے ہلو بلوچستان سنی بول جو تے ریل تے نکری ہوئی رسما ایندی سائیں دسو کیا اٹھو سن کیا ہار نبی پئی کوگا کرے پئی ہلو آنا بڈھو فقیر تے M Khan Production. ماتا کر کیا تو وہ بزرگ جب جو علماء اسلام میں جے جو رات مارا فر رہا ہے چو سمے چو جب جو علماء اسلام مارا حق والا ہے بھلا رہا بزرگ سال نے بزرگ دی جمع مار دو پوری بھاگ جان بجائی دے سائیں عبد العزیز بھانے کوے والو رحمت اللہ علیہ اے مولانا عبداللہ صاحب چانڈیو ٹری پاری نماز پڑھی عصر نماز پڑھی عربی کتاب تے بس پے ہو چوے یہ گالا ہو چوے یہ گالا تا تے مغرب دی سانجی دی بانگ تھی ہوئی بھائی بزرگ پوچھا ماں بھی گڈ ہو جا میں پوچھا تے سائیں اپنے دے بھانے کو دے وارے جس عبد اللہ چاڑیا ہن مجھی گال تو نہ منی رات کو بیو چی مناوی شروع منی دے جے کیر منائی تو جے رات ونی سمجھائے صبح ماں تو حوال کر دم صبح دی رات دی چاڑے صاحب کے نبی سائیں دی زیارت نصیب تھی ہوئی نبی سائیں اللہ تو دس چاڑیا بن صاحب واسہ کندو کر پر مجھے عبدالرز صاحب واسہ نہ کندو کر صبح جو اچھی بھاگ پڑھائے سائیں کے روئی کرے چے خدا دے قسما کل واسہ کیوں میں رات پا کے نبی سائیں دی زیارت نصیب تھی ہوئی چے اللہ دا مانان جے کہ نبی سائیں دی زیارت نصیب تھی ہوئی اے اللہ یا برکت رکھی دا قران پڑھنا اے پڑھانا بھی ان چا سبے تے قران بھی اثر واہ چا سبے اج گنو کرے جو قران پاک میں اثر آئے حضرت سید تاج محمود امروٹی سب جو رحمت اللہ علیہ چو زور سا چ رحمت اللہ علیہ اباہی جماعت علی امروٹی جماعت تاج محمود امروٹی رحمت اللہ علیہ ان وقت میں انگریز جو دور ہو انگریز فتوا جاری کی تے امروٹی اساں جے ننڑن کے کلمہ تو پڑھائے اساں جے ننڑن کے کلمہ تو پڑھائے اے وڈن کے پڑھائے تے تے معیار نہ ہے فاروق شاہ کو وڈی عمر والے کے کلمہ پڑھائے تے وہ امروٹی تے معیار نہ ہے وڈو وا کنے ننڑن جے سامنے قران پڑھے تو وہ ننڑا قران دی کلمہ پڑھ مسلمان دا تے جے ننڑن کے کلمہ پڑھائے تو فاروق شاہ کے گھٹ عمر والے کے تے وہ امروٹی دی فتا ای ائے تے سزا نہیں کی دی ہر کی فتوا جاری تھی ہوئی ایکڑو خلیفہ گال تو کرے امروٹی جو کہ اسا وجو کاکڑے گوٹھ تے دعوت دیلا جڑی گوٹھ تے پہلو ونی پوتا سے ایکڑے غیر مسلم جی ہندو جی جائی ان دی وری ٹے شوکری ہوں مینگری ہوں ایک جان سالا جی دی یار جی
ولكن يجب ان يكون هناك اشياء
سبحانك اللهم وبحمدك الصلاة بيكون بڑی شو تبڑو ہجے تبڑے آنے والا نے مو کے پڑے تو جے تو بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمين سبحان اللہ زور ساتھ یہ لگا مسا پڑا اور مسا بھی الحمد للہ دنیا پڑو الحمد لله رب العالمين بڑی کرے بس کرے ویرو استاد سمجھی ہو جے وہ بھلی ہو نا پتہ ہو جے پڑھت تے جے نا وسری ہے نا کس چانس انا استاد نے سمجھ جو رات ہو گئے دبری ہو جے سبحان اللہ لفظ یا الرحمن الرحیم بڑی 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 کرے بس کرے ویرو استاد سمجھیو نہ تو اج دسیاں سے اجا دسنا جو ارادو کے اور ان جس مار تے اللہ سی مالک یوم الدین ایا کنا عبد و ایا کنا سزاوین کتے وری ایڈو گھنو بیجیو جو استاد پک سمجھو تے ہتے نہ تھو اچے دسیاں سے پلاں جا ارادو کرے بول سی مار تے اللہ سی استاد نا تہن جے زبان تے اچ وے ہی دین صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین ولا زائم جی کتے اسلام دے السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ نہ تے صورت ملائے نہ رکوع کرے نہ سجدہ کرے نہ رکعت کا پوری کرے سلام کرے پیو استاد مشیر جو بھلا بکرا یہ بھڑی وجے کو شاہ الحمدللہ رب العالمین جی بس کرے بنی پیو وسری وجے کو جما لگا استاد بھلا کا دے پیو وسرے کا دے پیو جے باقی شو بس کرے بنی پیو جے استاد تو جو جو نبی صحیح فرمایا اللہ پانی سان گل ہائی دعا ماتری بس کیو بیٹھو رب گل ہائے تکتے پڑا او خدا جو قسم او ماں باجے کے موسا پاڑا بودو رب ماں سان گل ہائے او دہا میں دنیا مدی مجھے بارت مجھے تعریف کئی یا بھائی اللہ مان رہی کو پڑھنو اللہ سان ماں سان گل ہائے او دہا سنا لئی عبدی مجھے بارت مجھے سنا کئی سنیا جڑی مالکی او مدی نے ایا کلام تو ایا کے نسیں پڑھم رب گل آیو تے مجد علی عبدی مجھے بعد مجھے گزری بیان کرے شریا آخری بات پڑھم رب فرمایا بانا تجھے مجھے وچ میں کو پردو ہی کولے کو گھرن تو جو کم با ہر شے جن ما اللہ جو کم با جے وہ شاد والا کو بھی جے ما گناہ تو مجھا گناہ معاف کر ما کا راضی تھی کتاب لکھے او مر بھی وقت جو وزیر شخص کی گزرے ہوا سوئی شریف جا بزرگ کر خلیفہ نے امید سے گن نکتا صبح جو نظر کر تو جت ہے خبر میں کچھ چاہوں گا جت کی جڑی بزرگ تے نظر پئی تے پاجے ایک بے کے پاجے بولی میں چون گا او خبر وچ لکھو یہ مولا دا پے اسیں کو بھی مولا کر چھوڑی بھجو گادی قبر میں در بھجیا بزرگ خلیفہ کے تو ہمت ہے کہ وٹھی اچو ویا نی پنی شری کے گیلی پھیو آیا پوچھے کہ بزرگ ابا کا کہرو جسے سا جتن کم کڑو کردا ہو جسے اٹھ چاری دا بزرگ تے بڑا اٹھ کے جو چاری دا ہو ان کے حق نا کی کردا ہو انن بولی میں بھی تے حق نا کرنا ہو ہا ہا ای حق نا کرنا اٹھ کے بزرگ جنا نے گال بوجو ہر کو بھی تو جو ہا تھوڑا تا کے چھگڑو پادو جتا پوچھن دا کو شادی دو بزرگ جے تو پتا جے اٹھن جو کم تھی دو تما سا رٹھن رب سائی بھی پرجی پوندو سبحان اللہ جیسے تو اسا کے چھگڑے کال انہاں پجے تو چھگڑو بزرگ جی اج کا بعد سن کے ہا کرے نہ کریندا کیو اج کا بعد میں ہتھا کے شکے کر جاندا کیو تو ہو یہ کاجو سے کرا گا زور سے نہ کرا کاجو سے کرا یہ ذکر کردا ہوں تو ماں کا جی کے تھوڑی دیر لا ولیا اسا ذکر کرو سبے جاندا الہ الا اللہ لا اللہ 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 آخر دیکھو
كريم جل جلاله جتن بھی ہو شروع کئی رب راضی تھیو چند بھی وقت جا ولی اللہ سے صدیق نگا سبحان اللہ رب راضی تھیو نہ جان کر دے ہی مجھے اچھو سب اللہ میں امید رکھو نا امید نہ کرو چھو سب اللہ میں امید رکھو سبحان اللہ تباس ہو گئی جماعت خلاج مہربانی سا جے میں جو اسلام والا کلمے والا بھی ہیں چھو سب تو بھی دوا را بھی ائے چھو دور تا چھو تو ہی دوا را بھی کرمو بھی تھی توحید بھی تھی ایک ہی جنت میں ضرور ہم لاس چو سب انشاءاللہ دور کا کہا چو انشاءاللہ بخاری شریف کی حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرماتا قیامت جو دی تھی ایکڑے مان کے جنم دی با ساری دی سجو جسم سڑی وی دس پر اکھن کے تو نہیں دس ساج پوچھے تو سہی اکھن کے تو چھو نہیں دس نبی صلی اللہ علیہ وسلم فرماتا جے کلمہ پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ فرمائے تو سبحان ہماری جمانی کی کر شوتو لگی چوند والا اسی باسا مہربانی کر کیڑی ما کے وچ جہنم ما کڑی کرے جہنم دے کنارے تے رہیا وچ کو تو نکلی ہو جا چوداری دی باس والی او بھی اک پاسے تو باس والی دی رب فرمائے تو ملا کو کڈو نہ کے وچ جہنم ما ما رب سن میں امید رکھی تے نمان نہ کے تے رہوا ایو دس ما اللہ پاک قبول کیا کڈو نہ کے وچ جہنم ما جہنم دے پاسے تے رہیا اے بخاری شریف دا لفظ ہے جہنم دے پاسے تے وچ ہوا وری ماری اکی کر اللہ دے تکے تو سوچو تکے اللہ سے یہ جہنم دے پاسے تے ویار جی جے باقی جنت دے پاسے تے ویار فرق تے کون پوندو فرق نہ اے گاہ تے کیڑو فرق آ رب فرماتا ملا کو دسو مجھے بانے کے جنم کے بھی ساگو سمجھو دے تے جنت کے بھی بھلا ماں رحم نہ کیا سمجھو کھیل کے کھڑو نہ کے جنت دے پاسے نو ویار بیٹھو نہ جنت دے پاسے جا وری نہیں مانیا کہ اللہ دے تکے دو سوچو تکے اللہ سے یہ جنت دے پاسے تے ویار جی ایتو جی ننڑی کڑی دری کھولے تما کے جنت دی ہوا لگی ہوئی شاید رحمان اللہ تو قبول تو کرے جنم دی دری کھلی ملے سے ہوا دے لگی نہ جت درد ہی ہے دور دی اچھا تے جنم دی مان کے شاد ہی کوئی ہو کی تا تو تمام دی کرے میری بڑا جنت دی ہوا کو متے پاسے باتی سمجھ لیا کلا وی تو صحیح تا تو تمام دی گئی جو بڑی دیوان رکھ کر اللہ دے تکے تو چھوٹو تکے اللہ سے یہ جنت دی نڈی دری کھلائی دی جے وڈو در کھلا تے ماندری پاسے تھی کرے نہ رہے سائیں جن بھی جاتے مرکیاں سائیں جن جاتے کھلیاں نہیں سمجھو مرکڑ تھیو ا نبی صلی اللہ علیہ وسلم فرماتا جے کوئی اگار بجی کرے کھلندو نا اللہ قیامت دی انی سنت میں اللہ نے جنت میں یہ پوچھائی دو سائیں نبی صلی اللہ علیہ وسلم فرماتا یہ اپنا بھی قبول تھی اتے اٹھو صاحب جی بیٹھو سائیں یہ کیڑا مانو اٹکڑی یہ اٹکلا کرے جنت میں پوچھ دو نبی صلی اللہ علیہ وسلم یہ کوئی بھی نہیں ہے یہ امام محمد جو متی کلمے پڑھوارو آ توحید وارو آ جے سڑی زندگی کلمے تے گزاری توحید تے گزاری پر انسان نے کو گناہ دیا گناہ دے وقت میں جنم میں سزا پوری تھی دس کوئی نہیں صورت میں اللہ مجھے امتی کے جنت میں ضرور پہنچائی دو چل انشاءاللہ اللہ سے اذن کرے پر تا قران مسلم دی اخر وایو قصہ پورو کیا دنیانی شادی کے سبا ان نے نظر رکھ جے کے موکلو ابو محمد کئی دسوں نے بھی سرکار جے اے مارے مشک نے موکلو تھے ما کے مشک قبول ہے تے وہ گل یاد سب ہوشاری میں چھاؤ تھا سب پوری ہوشاری تھا چلو بھلا ہوئے اس متھے کھڑو جے کہ تھک جی کرو بس بھائی سب سرکار اے ان کا دی ہوشاری ہے درود شریف پڑھو تو ماں کر لگا اللہ صلی اللہ محمد و آل محمد کما صلیت علی ابراہیم و آل ابراہیم انک حمید مجید صاحب جی تو دیوانا وج مجھے سنے سائی کے مجھا بھی سلام جی وجی عرض کر یہ مجھی نیانی نائے اما دی نیانی ہے اما اچارا مارا ہو جنی بھی نکاح کر آئے دیوانوں سے بھی دو جو سی پرے بھکلا کر جی تو سائی مجھو کم تھی ہو مجھو کم تھی ہو نبی صلی اللہ علیہ وسلم فرماندا تو کدی جو موکیو رکھو سایانے بار سہا آیا اما جی مرضیا نبی صلی اللہ علیہ وسلم فرماندا وج اعلان کریا برات سجے کرے کی رات میں تجو نکاح ہوا پر سی بھی جو مسلو تھی جو خوشی میں اجا اضافہ تھیو پھر جو تے تو ان کے دعوت دے ان کے دعوت دے نبی صلی اللہ علیہ وسلم کی موٹیا شادی جو کر دی نماز لٹا بھی تھی کہ سے نماز لٹا مگر کا کروایا بھلا گھرواری کے جو تھی دے کہ تھا تھی وا تھی مانی شاہ میں کھائیں دو کہ سے مان تھا بھی کو نہیں بھلا گھر وا تھی سے گھر کا دیا ماں اجنبی میں تن تے ہٹو کری مت تے سے ویکھو ماں
نبی صلی اللہ علیہ وسلم نے عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو 300 سے مو دھارا وٹھی پانے شادی انجام کر دیوان اوتھے دپیو نبی صلی اللہ علیہ وسلم نے سمجھیو تے وٹھنا پوندا تے دینا بھی پوندا ہن یہ کر وٹھی تو لا تو جے مدرو ماں محمد تو جو وارثاں ماں پانے تو جو کر دے چھئی سبحان اللہ سائیں میں وہ وٹھی آیا لٹا وقت کھان وقت جھوپڑی ٹھا شروع کے اکرا کی ہوئی بیران جو مدینے کے بازار میں بیٹھو ہوا ایکڑے صاحب کے دا کرے بابا صبح رات اچ جائے مسجد نبی میں مجھے نگاہ تھی ہانے میں کہتا کرے میرے محمد سائیں صلی اللہ علیہ وسلم جو وہ صحابی آں جو نبی کے شرف دے بھی قران شریف دی آیت پڑھے جو جے کا یاد پڑھ دو جے دو یا ایھا الذین آمنو هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم کوئی مان وارو رب کرے واپار جو رسول ہوئی ہو دردناک اللہ بکا بچی ویندو ایک اللہ دے رسول تے ایمان آنو صبح اوٹ جو میدان جہاد لا تیاری کیو جان دی بیماری لگایو مال جی بھی طرف بدلے میں جنت دی شری کر دیوانے جے کم تے قران دی آیت دی آواز کو تو لٹا کے دکان دار دی او دکاندار ما کو لٹا موٹا ہے تے چھوٹی مانا کہ ما قران بدوا صبح اوٹ دے میدان میں ویندم شہید دی جنت میں 70 ہورن سا شادی کر لیس دکاندار سمجھا جگا بند نوئی کیوا پانچو حال بنس یہ قسم سا موقعو تھو تھی اے دنیا جو واپا تھی جو وٹھ بو موٹا بنا ائی کیا با ہے دنیا جو واپا رانا ما قران کو دین بس اخرت جو واپا کرے شری لٹن والے کے لٹا دے نہیں تھان والے کے تھان نہیں جھوبڑی متن کتاب لکھوا اکڑی کام ہٹ پیا بھی متھے پیا صبح دی تلوار کیو او تے میدان تے ہجو ہوا شام تھی ان جو میدان فتح تھو اے 70 سال ہی مجھے سنے سیا شہید دیا نبی سے کے دیوان دی نکاح دیا دیا ابو ہریرہ کے فرماندا ابو ہریرہ صاحب اگر تنو میں جمع کر ماں ابو بکر صدیق کے سپا سالار کرے ماں مدینے موٹی بڑی دیوان دی نکاح پڑھا ابو ہریرہ جو کہ صحیح ہو گئے تے پری سے بھی تلوار کھین بیٹھو وہ بھی دیتے ہیں بان کو بتا دی گولے بچے جس میں موٹا نکاح پڑھا ابو ہریرہ کرے گولے موٹی آ جے تو سائیں ماں سا کون ملو ہانے نبی صلی اللہ علیہ وسلم دیوانے کے گولوں کا گولی تے گولی دے نظر کرتا تے 70 صاحب شہید دے درمیان میں دیوانوں کے واجے جے جس وچ 70 دروار جا کھان دی چکا ہن ہندا ہندا سچو پیوا لکیے میں سارا مجھے سن سے جن بھو پہ جی ویا ہے نکاح دی گال نبی سے کے یاد آیا مجھے سن سے جے کہ مبارک کا رنگ مبارک وہی آیا مطلب ہے کہ دیوانے کے چمبی دے کر فرماندا دیوانا جو دنیا دی شادی ہکڑی شریا ہانے ماں محمد کو جدا بھی تھیندو پیوا نبی سے چمبی دے کر رب تجا تکڑی کر دعا تا کو مجا اللہ ماں محمد روا بھی دو اللہ ماں محمد دعا بھی گھرا دو اللہ تو کہ دیوانے دی شادی دی مبارکہ رب رکھے جنت میں 70 حورن سا شادی کرا جا او مجا اللہ ماں محمد روا بھی دو اللہ ماں محمد دعا بھی گھرا دو رب دیوانے دی آخرت دی شادی دی تو کہ پارت دی نبی سے ہور بھی پیا پارت جا لفظ بھی چون پیا ہٹ ہٹ رحمت جا ہیٹ کرے فرمان دا دیوانا گھبرا جا ماں محمد جا دخاری کو نمو جا اللہ ماں محمد دی دعا قبول تھیا رب تو کہ صدر جنت میں 70 حورن سا شادی کرائیں دو پا دیوانا گھبرا جا ماں محمد تو جو سامن آیا تا ہوتے بھی تجھے نکاح پڑھوارو ماں محمد کریم پاڑ ہوں دسے نبی صحیح جریئے در بچا دیوانوں کھلے بھی دیوانوں آخری جے کو آتا کھلے تو نبی صحیح فرمان داتے ہیں دیوانے کے آخر دے شادی جی مبارک کرو سب جی مبارک آنے نہیں ہوں آخر میں نبی صحیح مبارک آنے نہیں دیوانے جو دم پر واسطے بچی پانی مبارک اللہ حسان ملے ہو اب اللہ قرآن کی بڑی برکت رکھی تو رحمت رکھی تو جنہیں دوست ملت کہیا اسان جو ملک رو سیاہ بنام یا پوسا یا جکی بھی جمال جے بھی ترم اسلام جو دیدار جے کے بھی ممبران یہ بیند کہی تم اللہ پاک جی ملکی قبول منظور فرمائے جے کے مانو دچا اللہ مجھا بھی قبول منظور فرمائے واقعہ کا آمانا الحمدللہ رب العالمین